السلام علیکم دوستو، تساں ݙیہدے پئے وے یوٹیوب تے اے ویڈیو۔ تے اڄ میݙے نال اے آئے ٻیٹھن۔ چھوٹے، تہاݙا ناں کیا ہے؟ آپ دا تعارف کرویسو۔ سلمان۔ انہاں دا ناں ہے سلمان خان، او جیڑھے انڈیا دے تساں فلماں ݙٹھیاں ہوسن نا، او فلماں ہݨ بعد وچ بݨیاں۔ اچھا۔ اے پہلے ساکوں ملاقات کریندے پئے، ٹھیک ہے۔ پہلے دا ولاگ بݨدا پئے، اساں اے پہلے دا ولاگ اپلوڈ کریندے پئے۔ ٻیا سݨا سئیں، خوش ہو؟ جی سئیں، خوش سے۔ طبیعت صحت ٹھیک ہے؟ خوش۔ اڄ کل کیا کریندے پئے وے؟ میری ذال چھوہری بھڄ ڳئی، ہݨ پچھے ویندے پئے۔ کیا بھڄ ڳئی؟ ذال میری۔ کݙے بھڄ ڳئی؟ پتہ نہیں، گھر میں سبزی ݙیوݨ ڳیا، گھر ہئی کائنا۔ کیویں چاچا، کیویں چاچا، چاچا؟ چاچا، اگر اے موٹر سائیکل تے چھوڑ آوے تاں وڄیا۔ اے تے ہے۔ جݙے او تیݙی ذال ونڄݨا ہئی، اوکوں توں موٹر سائیکل تے چھوڑ آویں ہا۔ اڄ او کݙاہیں نہ ونڄے ہا، ول نہیں بھڄدی۔ او آہدی سویر دی کھڑی میں پیکے وینی ہاں، تاں کول لڳدا میں نہیں چھوڑݨ ڳیا، تاں کول کہیں ڳئی ہے منہ کر۔ پیکے ڈھیر ہن، بھڄ ڳئی ول، پیکے آہدی ہے۔ پیکے ڳئی ہے، پے روز پیکے بھڄ ڳئی ہے۔ ہاں۔ ایں آکھنا تیں کہ بھڄ ڳئی، میں ہاں لاڑ تے۔ میں آکھیا پتہ نکے جوان دی ڳئی۔ میں بھڄی ڳئی۔ اچھا، اچھا۔ تے اپݨے دوستاں کوں آکھ چینل کوں سپرائٹ کر ݙیون، کوک، گورمے، کولا۔ ہاں، سارا کجھ، ہاں۔ سپرائٹ، کوکا کولا والے چینل کوں لائک کر۔ ہاں، ساݙے چینل کوں سپرائٹ کریسو، تے ویڈیو کوں لائک کریسو، کمنٹ کریسو، اچھے اچھے۔ چاچا، تساں ݙیکھسو۔ چاچا، چاچا، ڳالھ ایویں، اے بندہ آہدے، میݙی سواݨی بھڄ ڳئی۔ بھڄی ہے، کوڑ ہے؟ او کیا پتہ، بکواس مارے، سچی ڳالھ کرے۔ اڄ بھڄ ڳئی۔ سواݨی شودی رس تے ڳئی ہے، ہاں، کیا کروں؟ کݙے رس تے ڳئی ہے؟ پیکے ہیں۔ پیکے نہ پیکے ہیں۔ اے خود توں چھوڑ آویں تاں بھڄدی ہئی؟ ہیں؟ بس یار، ایویں وی کوڑ مرینے۔ اچھا دوستو، ایویں مذاق کریندے ٻیٹھے ہیں، ایندی نہ شادی تھئی ہوئی ہے تے نہ ایندی ذال بھڄی ہے، ایویں گپ شپ لڳے ٻیٹھے ہیں۔ ایویں ڳالھ تاں نہیں کرݨی چاہیدی، اونویں اساں شغل لڳے ٻیٹھے ہیں، اساں آکھیا چلو گپ شپ لا گھنوں۔ اے حالی ایندی شادی کائنی تھئی ایں موئے دی۔ ایویں ہݨ ایندا ولیمہ کرویسوں، ایویں نا؟ ہاں۔ کݙاں؟ اے کل نہ تے پرسوں کر ڳئی۔ ہاں، حالی ایندی شادی دے نا او میموری کارڈ۔ حالی فیکٹری بݨدا پیا ویندے نا۔ ہاں، ایندا حالی او شادی دے میموری کارڈ چھپویندا پیا حالی۔ کٹا سپیشل تیار کرویندا پیا، جیڑھے میلے تے نہیں پئے ہوندے پلاسٹک والے اوہے۔ او کون؟ جی، جی۔ بس، اے کیا لائی ودے؟ اے ہیڈ فون ہے، ہیڈ فون۔ Head phone? ہاں۔ ایندے نال کیا مطلب، تیرے کناں کوں آواز سݨیندی ہے؟ ہاں۔ اچھا۔ اے لا سٹے مال کہیں دی ڳالھ نہیں سݨیندی؟ اچھا۔ اے ݙیکھ نکے نکے، میکوں انہاں دی سمجھ نہیں آندی۔ نکے نکے ایہو جیݙے، ایہو جیݙے ہوسن۔ نکے نکے انہاں دے کم ݙیکھ ہݨ موبائل تے گانے تے اراں پراں تے۔ عاشق لوک ہن، عاشق، ݙیکھو، چیک کرو، نکے نکے ہن۔ انہاں دے کم چیک کرو۔ کیویں چاچا، ہک تک بݨدے نکے نکے چھوہر۔ نکے نکے ہن، انہاں دے کوئی ڳالھ ہی بݨدی ہے۔ ہاں، اگر اے عاشق ہن تاں ول ساکوں کوئی نہ روکے۔ ساݙی سپرے کرے۔ ہاں، اے ڳالھ غلط ہے۔ ہاں، اساں ایݙے وݙے تھئے ٻیٹھے ہیں، اساں کݙیں عاشق نہیں بݨے، اے نکے نکے تھی تے عاشق بݨے ٻیٹھے۔ ݙیکھو، چھوہر آلے رواں تھیندا ودا ہئی۔ ایویں نا؟ ساݙا دل نہیں منگدا۔ کیڑھی شے دا دل منگدا؟ ساݙیاں معشوقاں ہوون۔ نہ، نہ، ایویں غلط ڳالھ، ایویں نہیں آکھیندا۔ بݨاویں نا، ہینڈ فری لا تے گانے لا تے، کیڑھا گانا سݨدا ودا ہوندیں؟ دل دیوانے کا۔ ݙیکھ ذرا، کہیں ویلے او سݨدے، تجھ کو دلہن بناؤں گا، ورنہ میں رنڈڑ مر جاؤں گا۔ ایویں نا چاچا، ایویں گانے نا۔ ہاں، ہاں۔ تے میکوں انہاں لوکاں دی سمجھ نہیں آندی۔ اڄ نہ سدھرسن تاں کݙݨ سدھرسن؟ بی پڑھا ہوئے، کتنی تعلیم ہے؟ بی کائنی، ہاں۔ میٹرک پاس۔ ہاں، اے میٹرک پاس ہے، حالی ہک ہی کائنی پڑھا۔ دکان والا پتہ نہیں آندا پیا یا کائنی آندا پیا، انتظار وچ ٻیٹھے۔ تے دکان والا آسی تے ول اوکوں ملدے تے ول ملسوں اڳلے ولاگ وچ۔ خدا حافظ۔